Gjë na fanë të nuqeni Orient News, bulletina kurdi e varbash, ju dhe spike edhe së rruqe. Kështëna nëzda që te ndashe lëshadade u pen Shervanin Hezen Demokratik dhe bën kurbanin majnë. U zhubu nga shkrena rrëtë më rubahje në të unë jekë bujë së rëdana afrinjetke. Le remelan e reveberia khosëri sistema federalie dragjine. U asë ishën në kamishlo, keqeke nëzda sali bo biranina Halep që e bën qalë. Rejima Suri dibeja në dura ku artisha Rusi gjara këdin vegare Suria. U UNICEF dibeja në anë 8 milion zarokin Suri zërar gjë gjenga Suri ditëra. Le taha Shekh Maksudia Bajari Halabe kodan gjema të barana këti bejn islami da hëgjmarek sivilin kërd birindar këtën. Dhe berdëbamia i rishin bësër taha Shekh Maksudia Bajari Halabe qalak vanin kërd ragi handën, ku doh dane i vari, qekdarin gjëbhet al-Nusra disa bë topin xhojgjehi taht të paran kërën, ku dë nxamedan neh sivilin kërd bërindar këtëne. U lëgori zhjederin të ndërusti, ku dë nëzë bërindaran da 4 roku se zhënjë hebun. Harusa bëhtëri të paran atakhe bësër kolana Maksud gërbi dhe hebu. Zhë alie kidin va, shërvanin i EPG, eri shëke qekdarin al-Nusra zhë du alian va rët kërën. Le bashuri bashare shëdada e gundawari haseke hatëra gihandën ku 19 qekdarin Daeshi hatën kushtën. Gjidere ki lëshkeri shë gundawari haseke ragihandia ku duh dërëngia shëve, hëgjmare ke mëzën shë qekdarin Daeshi i rish bërën sër bargehin yekinejn parasëna gjel YPG u hezën Suria Demokratik hesede le gunde azawi le bashuri shëdadi. Haman gjideri të keskër ku shërvanin kërd i rishi qekdarin Daeshi e tek shëkandin u liguri zanajarien dhe speke ku hata nëha. 19 qekdarin Daeshi hatun kështun u hëgjmarek e dinji brindar bun, u hinja bilkhana u teqa minji desteser kërin. Harvusa lëguri agahian kuduvi shërida dë shërvanin kërd zhjana khoj dëzdan. Le gundawari haseke pëjn shërvanin hizin Suria Demokratik dhe enjama teqina hëgjmarek majinanda lë bajare shëdade zhjana khoj dëzdana u dërdura 20 shërvanin dinji brindar këtin. Gjedere ki, gjë hezin yekinejn parasëna gjel YPG diyar kër, ko dema hezin Suria Demokratik bajare shëdade, gjë majinan paqësh dëkërin, hëgjmarek majinin kër rikhsna Daeshe ya terur çandë bun, bu wanda teqyar. Ko dë enjame da, 5 shërvanin hezin Suria Demokratik jiyana xojdes dan, o kimani 20 shërvan brindar këtin. O lëgori, hëman gjederi ko brindar rakërin në xoshkana YPG ya majdani ya lë bajare haseke. Be më besta gëshkërëna rëvshë mëruvahi duh shanda yek në të unë yek bujë sëradana Harima Afrinë e kërën. Bërpësjarë ki reveberia khosëri lë Harima Afrinë e ragi handië ko duh roja se shëme, shanda yek në të unë yek bujë bë sërukatia Batrik Jackson sëradana Harima Afrinë e kërë. Bë armanja ku rëvshë mëruvahie u dorpeqa bësër Harime dhe harvusa pësh gëshkërëna alikarian gënë shabëkin. Haman bërpërsi djar kërje ku reveberje lë gjellë shandeje në të unë jekbuj të barana Turki bësër Harima Afrinë da gjengesha kërën. Iru lë kamishlo u dë dema ku walatijen taha gërbi biranina Halepqa vëzhandën hezën asajishë i rishi walatijan kërën u keqeke bënavi evin Mohamed Hasan bin Qaf kërën. Walatijen taha gërbi lë kamishlo lë kolana al-wahde biranina komkojia Halepqa vëzhandën. Asajishin bajir i rishi qalakie kërën u keqa bënave evin Mohamed Hasan bin Qaf kërën. Beku sedem warën djar kërën. Evin Mohamed Hasan keqa 23 salia u khandakara zanin gaha farata. Le bajare rëmilane tevdema u reveberia khosëri dest bë kongreje ki damazrandina reveberia ka nu bo rojavaj Kurdistani u bakuri Suria kërën. Le gori agahian ku iru le bajare rëmilane nënerin tevdema Enjumana Suria Demokratik u reveberia khosëri dëgjëvin da ku reveberia ka nu zhë bo rojavaj Kurdistani u bakuri Suria ra damazrinin. Sërkirdeje tevdema Aldar Khalil ra gihandije ku awe da khoza federalie zhë bo rojavaj Kurdistani bëkin. Khalil anë i zëman ku dhe i ro pështi kongër her tësht vërë zëlal kërën. Her lë hasë ke veqare u pështi ragi handëna sistema federalie lë Rojavaj Kurdistani në ku ki u pëfqyn dëna vëra hezën asajishë u jenë rejima Suri dhe dërket.
جدرین خواجهی جا حسکی جا اورینت نیوز را دیار کرن که پشتی را گیهاندن سیستم فدرالی لراجاوه کردستانه هیزن ریجیم سوری ایریشی خالن اسایشن راجاوه کرن و جه هیلا خواه اسایشن حسکی جی او ایریش رد کرن که تیدا چکن آر بیجه حاطنه بکر آنین لملکی دنه تدگاره چونو حاطنه حاطی را وستاندن و فروشگهن حسکی جی حاطنه گرتن التي نأمل بكم أن ترسمون پشتی دروازبونا دو سالان جسر ريفبريا خسر ياغو پيده و هن پارتي اندن لروجاوه كردستان راقهاند بون نها پيده و تفدمي هروها هوالبندنوه دي ريفبريا خسر و كانتونان بگهارن و بكن فدراليك لباكوري سوريه ایرو لباجار رمیلان و پشتی دمکی جی گنگشکر نامجارا فدرالیه رایدارین تفدمی، پیدی و ریوبری خوسر هروها انجومن سوریا دموقراتیک کنگرکی دامزراندنی لدار خستن داگو و مجارا فدرالیه لباکوری سوریه و وکا گوهات نشان کرن لسر ماسه بفرمی وره گنگشکرن. عبدالسلام احمد سرکرده د تفده می در اگهانده گو فدرالیا جغرافی یا هری پیوسته جی چارسریا سوری را چمکیو لگوری احمد گل سوری هاو دکاره وگره بن سیوانا حکومته که ناوندی ده احمد گوت گودم ندما فدرالیا لسر بنگه که نتویه لو ما دوه او فدرالی جغرافی به و لسر دما راگهانده ناوی فدرالیه تخمین هیه گود روژا 21 آداره ده روژا ججنا نوروزه وره راگهاندن. ده هیاما گوموسکو هولده ده فدرالیا سوریه درباسی دانوستاندن جنفه بکه و پشتی گو پیده و ریوبرین گریدائیوه بو جنفه نهاتن وخوندن پیده و تفدمه بریدانه ده گو فدرالیه جعالیه خوفه راگهینن و افگاو وکه برسفکه لسر نوخوندن پیده بو جنفه هاته نشان کرن. کنگره رمیلانه دست بکر و ده کومیته یک جه پینج کسان ریوبری آگنگ شکرنا پروژه فدرالیه بکن. کنگر گلک خال پاشگوه کرن. مینا سینور جغرافی جوه فدرالیه را. جبرگو اگر او فدرالی یا با کوری سوریه به کاجرابلوس، عزاز و حلبه لکومانه. چمکی او نافچه یان دبن کنترولا داعشه و یانجی دبن کنترولا رژیمه دنه. خالا دویم گناه تا بحث کرن اوه. ده او فدرالی گریدایی چه حکومته با چمکی لگوری یاساین دستوری و ریخستنی ده سیستما هر دولت که فدرال ده دوه هر نافچه که فدرال گریدایی حکومته که یک گرتی با و اگر وسا با گلو فدرالی تفدمو پیده گریدایی رژیما بشار الاسد با آنجی ده او فدرالی سربخوا با و نوک هر فدرالیه که لجیهانه با بوسینا شعبان شوارمند بشار الاسد راگهاندیه که نه دور هیزن روسی دیسا وگر سوریا. شعبان ده فیوینه که تلفزیون ده گوتیه که وکشاندن روسیه جه سوریه حتیه پشتی هفریزیه که دنابرا رژیم سوری و موسکو ده و او یک نای واتای فشار لسه رژیمه. شعبان گوتیه که نه دور هیزن روسی دیسا وگر سوریه اگر پیوستی هبه. شعبان دازانین که دوه امریکا فشار لترکیه و عربستان سعودی بکه. داکو هول بده چکان را دستی رکبریا چکدار نبن. وزیر دروای روسیه سرگی لاوروف سپاسی خواه بو حلوستا رکبریا سوری ده دانوستاندن جنیف ده دیار کریه. لاوروف روزنامه شرق الاوسط راد گوتیه که موسکو سپاسی رکبریا سوری یا که لریادی حتو بو آوا کرند که چمکی و لگوری گوتنا لاوروف او رکبری به جدی درباسی جنیف بویه او دا خوازه که راست بو داوی کرنا جنگ سوری لباهیه. آلین رکبری او گوتنا لاوروف وکر رد ده که لسر گوتنین ولید المعلم دانا نیشان پشتی که ولید المعلم گوتو بو که نابه مجار سروکتی ده جنیف دا وره گنگ شکرن. شانده نتوان یک بوی بو سوریه ستیوان دیمستور دیار کریه که وکشاندن روسیه لسوری گا وکه گرینگه بو دانوستاندن جنیفه. دیمستور او پشت جنیفاوی به شانده رژیم سوری را ده پیوینه که ده دیار کر که ده اوی دست به دانوستاندن دنابرا آلی سوری ده بکن. الگوری دیمستور که همو آلی آمدنه که روب روب هفره بجوند. جه آلیه که دن و دسته بلند یا دانوستاندران در رکبریه در لیسته حلوست خواه یا را دستی دیمستورا کریه.
دسته ی ژ د مستور را خواستیه کو بشار الاسد هلوسته خود در باری و گوهستنا سیاسی بده آشکارا کرن جا علی کی دن وا شانده ی نتون یک بوی بو سوریا سیوان د مستور را گیهاندیه کو او همو هلوستان گنگشه بک د مستور دا زانین کو هر دو علی د نیزک دست به آسته ک نو ژ دانوستان دنان بک به صدام گلک مجاران نکوکین دناورا یکیتی اروپی و روسیا ده بهتر دبن و ولاتین اروپی هلوسته که همگرمی در روی روسیا ده آمده دکن هر وسا ده پشوچون داوی به تایبتی ین لسوری باندورا که لسر پیواندین هر دو آلیان بکن جدسپیکا شورشا سوری و او هزه ناو دولتی ین مزن لسر نری نکه هفش درباره و شورشی لحف نکرن نه امریکا و نجی یکیتی اروپی بشوه یکی راستقین پشگیری جملت سوری را پیشکش نکرن تنی هلوست روسی بر رژیمی را لدیجی شورش دیار بو و اف هلوست روش بروش دواره پیک آنینه ده زلال ترد بو تا گهشت قناخه که گوده برجواندین یکیتی اروپی دمترسیه ده بن جوه و دجوینا خویا داوی ده وزیرین ولاتین اروپی مجارات تکلین خواب روسیه را گوتو بش کرن تاوی هولدان انوان دا بروسیا را بگیجنه چار سریه که هف بش در باره کریزا سوری وزیرین اوروپی اشکره کرن که پیوندی انوان لگل آلیگرا رژیما سوری در رو تنگیجینه دنه و لسر زمانه وزیر دروی بریتانیای فیلیپ هاموند افتش دیار بو هاموند بیجه گره که ام در باره تیکیلی هم بروسیا را زلال بن پیویسته او تیکیلی هبن لی ام نکارن بر هنگاری انوی پشگوه بکن امه به همو هزا خواه براوانیا پرنسیپین خواه بکن. جهلا خواه وزیرا دروایا یکیتیا اوروپی فدریکا مگریان تکس کر که اوه نرینک نو درباره تکلیان بروسیا را آوا بکن. همو آماجه هلوسته که تین هوله که ده دیسا یکیتیا اوروپی سزاین آبوری لسر روسیا فرض بکن وکو سزاین وی ده آفدارا ده حزار و چاردان ده. دما که روسیا گراوا قرمیه تولی خاکا خو کر و پیشگریا ایسیانا اوکرانی کر. لباره گشتنا چار سریه کش با سوریه فیلیپ هاموند و ساد بیجه. گرک اصرو که روسی ولادیمیر پوتین بشار الاسد کنترول بکه و استخمین دکم که او دکاره لی لگوری بویر انداوی لسوریه پوتین اصد کنترول ناکه و او زیانکه مزنه. پیشتی فرمانا پوتین با وکشاندنا هزین روسی جی سوریه گلو ده هلوستین راستقین ایدی لسوریه دیار ببن یان ده پیواجوی اکن نو جناکو کیان دست ببکه. ایماد کردو، اورینت نیوز. بله تماشاوان هجا وان بابت سیاسی گشکی به هفر تماشا اما گنگشه بکن به میوان خارج استانبول. حواس خلیل اندامی انا کسی ده تلاف سوری ده. بریز حواس تو بخیراتی وی بول تنه خاندن اول سر وی که چیه دمکو بانگا روسیا و امریکا لنیزی فدرالیه دچه و هین تشتکی زلال جه کنگره جنیف نهاتی نیشان کرن هیرو ام دبینن لرمیلان فدرالیه اکتی را گیهاندن هنا بینو که افگاوه که زویه جه برو جاوه کردستانی دم باش کاردو براستی و کنزان نرین اما و کنجمان اجتماعی کردی دسپی که گریزا سوری شورش سوری ده او بو چهار سرکرنا و شورش و رنگ که آشتی به حتی ام تیگن آستک سیاسی بلند بگوردنا و رژیم و گوردنا نکنه رژیم گوردنا او نرینن چوت و شاش ایل هندره سوری دبده سالا اوه رژیم بردوان کر ناو نتو و همی ملتن هندره سوری ده و هر وها رنگ سوریا مدید سوریا اتحادی به سوریا که فیدرالی به او نرین اما وک انجمان اجتماعی کردی مگل کار البرده کریه سر همو آستال سر آسته هندره سوریا ده آسته نتوی کردی مکه کار برده کریه سر آسته اجتماعی مکه کار برده کریه هر وها الولات انجدر وره کار برده هاتیه کرن باوری آمده چه رنگ سوریا را به پیکانین چرا سرکرنا گریزا سوری و کنزان ایرو ولاتن هری مزن سرسکنن ایرو ده دولتن سرکل هندره جهان در او ای چافدرن سرکن سر روس و امریکان باوری آمده رونشتنا هفت پیمانا نشتیمانی اپزیون رونشتنا رژیم جنیف ایرو دوی وارته هاولو هلوستن اپزیون سوری گشتی
بگهین چاره سرکرنک سیاسی او چاره سرکرنه سیاسی و توافقک ببه سر رنگ سوریا نه الهندره دستورا سوریا ده بی پیکانی باوریه مدش خواه هر وها مثلا فیدرالیزم و اتحاد جمع او داخوازه که آمه وکن جمعان اجتماعی کردی همو جه امتیده کار و خواتت کن و ما هر وها هون زانن مگله که آستنگی و زحمتی پیده ربوا پیمانه ما پیره گریدان ما درباس کر حتا ما کاری اموه بخن مرجک ای پیمانه نابینا ما واده لی ایرو وک هون زانن تشت آست شورش سوری تیر درباس بی تشت سرخاکا سوری هنه ایرو حکمتک سوری هفدو گرتی تنه ایرو حرم سوری حموش هفدو پارچه بونه ایرو حرم سوری همو بله بریز حواس لمن ببورین ات خواستم تر بدره قط بکم جده سپیک ایدام از راندنه کانتونن روجاوه کردستان هین رایداره انا کسی دوگوتن دوگوت اف پروژه آ انا کسیه پروژه ریوبریه خواستری آ انا کسیه هیروجه امدی بیجنن دمه که پیده ریوبریه که وک فدرال ل روجاوه رادهینه دیسا انا کسی دو بیجه اف پروژه آمیه هیروجی ام دبینن انا کس نه کاری بو تولی پیاده به بد پروگرام فدرالی داجی نه کاری بو باوری ائتلاف سوری پیک بینه دا کومه فکینه توی کوردن سوری هيا دما کو فدرالی ل روجاوی کوردستان بری و دچا هون وک انا کس اون خو کورد بینن بریس و دتشتا ام شفدو زلال بکن از باوری مده از دبیجم نرین سیاسی دیاره هر کس کیره اجتماع شوان را دیاره جملت سوری توای را دیاره جملت کرد و کردستانی توای دیاره ما نرین اما وک انجمان اجتماعی نه نرینک مشخور گوتیا و نه ایرو امتین واره راگاندن ایداد بیجن بریارن کنگرن انجمان اجتماعی کردینه و او بریار همو سر همو آستا هونزانند کار و خبات بردهات یکره نه ایرو نه امتید بیجن نرین اما بو او نرین مدید یا باوری مده رنگ تشتا جدایی نابین اما و پیاده ده رنگ کار و خبات پیده کرن پیاده تم و تم برنگ خواب عالی کی تنه بعقلی کی تنه برنگ دکتاتوری تم و کارا تخوازه برنگ خواب تنه بکه او یا امد بینن شاشا و امتیده جدایی وکد بیجه نکوکی تیده مخابن چید بن لی اما نرین سیاسی او نرین ام خودی وینا نه امد بیجن گوتن امد بیجن واقع امد ام خودی وینا بریار کنگری منه کار بر سر آستین سر آستین ناف دولتی هات یکرن به امریکان را به روسا را به هر کس را هات یکرن اف بشه ددوی سر آست الهندره سوری ده مچکاریم پیک بین پیک نه از دویجم الویده و عمله وگرن انجمان اجتماعی کردی وقتی دست پیکر انجمان خواجهی چه کرن او انجمان خواجهی ریوبریک بو او انجمان ریوبریا خود کرد ریوبریا کار و خبات ملت کرد لینه برنگ چکی بحکم چکی از چاوانه غینی خود نبکم از چاوه غینی خود نهلم از نهل غینی من کار سیاسی بکه کار سویل بکه او جمع باوری مده تشتکی شاشه ما نتنه گوتیه ما پیک آنیت سر عرده داخوازم الهندره هفت پیمانه اجتماعی را بالگه پیمانک نابینا مواده هل هندره وی پیمانه ده و کن زانن اوی هف پیمانان اجتماعی رنگ سوریا دیتیه سوریا دیموکراتی تعددی به ما تحفظ سر کلیه و گوتی هم دبینیم وی سوریا فیدرالی به و امی بردوامیا کار و خبات و داخواز خواب کن هر وها الهمو دیتنا جنیف ددواده هون زانن نرینک یا ما وک انجمان اجتماعی کردی جغینی نرین الهندره هف پیمانه ده جدا ها مدا دست مبعوث دولی دیمستورا و او نرین همه جی دیس همه تأکید که رنگ سوریا به فیدرالیزم به همو دیتنی خود اموید بجن ایرو دیس الهندره جنیفه ده و همی اپزیان اموید دیارت کن شر کسی را نتشتک بشارتیه لی ایرو املی وگرن از حتی وی تثبیت بکن الهندره سوریا نه ده
وی چاوا اما از بس تنه رخوا بیجم یا وی شریک مرهبن وی ام حاجت شریکان شریک مرهبن وی حکمتت مرکزی ها بیلن در سوریا ده حتی حریم فدرالی از اعلام کم او حریم فدرالی بیلن مطیب انگری دای بیلن بله لسر کار تکالی کو پیده پی رابول دست پی که در جهی رو کام دبینن به بیرانینا حلب چه کچک 19 سالی لقامش لو تیبن چاف کرن بیسلم هر وسط خوازم توشتا گیدن داویه داشتن اسپی کمین که دمام تنگ دبیه هن نابینن که افت پروژه فدرالی چی دبا بی اری کرنا رژیم سوری ده دمین بره دا تم پیدا ده هاتا توان کرن ده گوت تیکلین خواب رژیم سوری ره هرن به هیرو که ام دبینن ده دما را گیهاندن فدرالی جی چل حسکی و چل قامش دو پرچون حتا وی دمه لدار ده کهون هن نابینن که افت پروژه چی بویا بی اری کرنا رژیم سوری نه ناکا عبدو ایم باوریم ده نولوه یعنی باوریم ده وکون زن یک داخواز روس روس یک حوال بنده و رژیم حتا داویه ده ایرو دویجه اصلا که هزه خود وکشینم شندره سوریا ده لی تأکیدت که و هزه که آوه سرکه بمینه لهندره سوریا ده هنک کشینه هنک دید مینه نرین روسا دروازبون روساش بر حریم اکل هندره ساحل سوری ده هبه او رژیم تیده پاراستی به او رژیم هنک شرط و مرجه و هنک پاراستنا وی رژیمه روس داویه دا جی حوالبند خود فروشه اما دید وقت دربازبون عراق و دربازبون لیبیا و گلک جهاد روس حوالبند خود فروتنا یعنی او رژیم وقت سروکاتیا رژیمه ته نکوکی روسا پرنین وقت سروکاتیا وی رژیمه بفروشه لی حریمک وری آواکرین هندره ساحل سوری دا و یکش داخواز روسا اجبر او حریم تخوازه بن سیاوی ده به هفکرینک ناف دولتی چید به سر تشتکوی پیشروج ده زلال ببه ای رو باوریه مده وقت او تنی به شریکاتی ها کسی که ای رو الهندره روشاوای کردستان ده تی اعلان کرن باوریه مده نه تنی پیده نرین خواد تنی وی اعلان که باوریه مده روز جی و رژیم جی ت نکوکیل جوانین ای رو ویرانگی اعلام کن لی وقت سیناریو کوی چه که انو رژیم ام دیجی به مسئله نه لیبرنش خازم از گیشتم داویا دما متنگ دبی بله برز حواس خلیل اندام یانا کس د ائتلاف سوریه در استانبول گالاکس پاس بو دما بشدری ده بولتن بر دوام تماشاوان هجال پشتین اوره کی بیرانینا 28مین یا کومکوجیا حلبچه